مراد، ترا گپے جست بکئیں؟ جست کا۔ مراد، تو ہمائیں کہ دبئی ءَ چہ اتکگ ئے، تو سک پریشان ئے و ملور ملور ئے۔ گندے پسیارا پپک بگی، گوات بگی، گلاٹے بند ببی، تئی پورا گلاٹ بند ایں۔ گپ چی ایں تو پریشان ئے؟ تو مارا بگوش گوں۔ ما چہ ہما دبئی ءَ چہ اتکگوں شمی ملک ءَ۔ من ءَ 15 لکھ روپی گوں۔ من نزانی من چے کاربار بکئیں۔ اے زر منی باندا کٹاں ختم باں۔ من پدا گیشتر من پریشان بی۔ ہاں، تو بزاں ہمے واسطہ وترا پریشان کتا۔ اے بلائیں جسمارا نزارتا، نزارتا اینچکینے کتا۔ شریں، ما اے ثواب ءِ کار کو، ترا جست کو۔ اگاں جست ما کتیں نا، اے سجہیں مسیت ءَ تئی موت ءِ اعلان بو۔ پیشانی ءِ رگاں بچار چو ٹنگرتگاں۔ اگاں نہ کلدار والا بمب ءِ وڑا بسٹ بوتگ اتاں۔ منا گورو ءَ بچار، ما مائی بہا کنگا آں، ما لاپ نہ ورگا آں زناں۔ من تنجاری ہر جوڑی گد من گورا کئیں، لوشن ءِ بوا ژپگی مانیں۔ من تری مائی باگی وترا ڈونڈا کئیں۔ اے سوجا منا مدئے، اے سوجا بزو پچ تلا بند وتی لوگ دیما ٹنگے، دیت یا کارا کیتے۔ منا سنگت ہستے نامے رگو۔ من کاروبار ءِ سوجا ہمائی کرا رویں۔ چے؟ تو نوں چٹ گنوک ئے؟ اے رگو؟ گنجا؟ بروتی؟ ایشی ءِ کرا کاروبار ءَ تو سوجا نہ ئے؟ اڑے ایشی ءَ وتی پت کٹینت، پت وتی کٹینت، پت ءِ دکان ایشی ءَ وتی کٹینت۔ آخر ءَ پتے اچو بزگ بو، اچو پریشان بو، تر ءَ پنڈتی۔ اے کیچ کورا بلائیں آپے نیا۔ آری کتگا؟ اے بزگا وتارا یلہ دا گوں۔ آخر سیمی روچا گڈی لاشی میرانی ڈیما درات۔ ایوکا دو دست اتاں، باقی حصہ مائی و گانڈواں وارتگ اتاں۔ اگاں تو گوشے تئی لاش مائی و گانڈواں لاپا بی بی، گڑا کاروبار سوجا ہمیشے کرا برو، پاد ہمے کرا چی۔ اے رگوئی پتا وتارا آپا یلہ داتا۔ ای زانا رگوئی وجہ وتارا آپا یلہ داتا؟ نا، نا، نا۔ اے سوج شمئے وڑیں دو شوماں داتا۔ اے آپا تا یلہ دے، سیدھا تو دبئی ءَ روئے۔ ما چہ شمئے دوئینانی گپا گوش نداری۔ ما روگاں رگوئی کرا۔ شمئے چمانی کلہ منی بنگلہ میکو بی۔ سوچی سبزو، یعنی در پہ در بی نانیا محتاج بی، انگا مسیتے دپا نندی۔ گورو، اے کہ مسیتے دپا بنندی، ما و نمازیا حیران باں، پنچیں ٹیم باشی دست ٹالو باں کہ ٹالو باں۔ ما زاناں لوگا نماز واناں۔ سوچے گورو، پریشان مبو، براں۔ براں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بیا اڑے مراد، بیا منی۔ آ اڑے مراد، تو چہ کدی دبئی آتکگے؟ رگو، تو منی آگدانا سہی نہ ئے؟ انا مراد، من چیا سہی اوں؟ عمرا تو کہ ہر چھٹیاں آتکگے، منا مردگی انتری انتری داتا، زرگواتی گواتا کہ کشتا، ایشی ڈنڈے بوئی کتا، متی ترانگا۔ ہچ کری تو آتکگے منا نہ داتا، متی ترانگا مراد چون کپی؟ مراد مشی تو چائے ورے۔ رگو، من چائے شوقی نہ، بلے تئی چاہ وری۔ شرے شرے، چکانا چائے آواز دائیں گوں۔ چکاں چائے مگرا دے گوں۔ رگو، تیاریں چاہ اگاں نیستیں، چکاں تکلیف مکن، چاہ دگہ مگراد۔ چے مراد، چو چون بی؟ سالانی سال گوزاں تو منی بانے پشتا نہ گوزے۔ مرچی منی لوگ ءِ توکا اتکگے نشتگے چاہے نہ ورے۔ چو چون بی؟ مراد تو بگو مرچی ترا کجا گواتا منی لوگ ءِ توکا آرتا؟ من چہ دبئی ءَ چہ ریٹائر بوتگ اتکگوں، من ءَ 15 لکھ روپی گوں۔ نوں من کاربار ءِ واسطہ تئی کرا اتکگوں، سوج سرے لوٹیں۔ اے تو کاروبار ءِ سوج ءَ دگہ کسی کرا نہ شتگ ئے؟ اناں رگو، من کسی کرا نہ شتگوں۔ شر کتا مراد، کسی کرا نہ شتگ ئے، پہ ما اتکگ ئے۔ تو کہ رگوئی کرا کاروبار ءِ سوج ءَ اتکگ ئے، 15 لکھاناں ہپتگ ءِ توکا 15 لکھ تئی پیرو بی۔ اے موسیٰ تو دیستا؟ مرچی عرباں پتی ایں۔ بنگل آئی حساب ءَ نہ باں۔ 30,000 زری بوتگاں۔ کاروبار ءِ سوج زانے کئے داتا؟ مڑے رگو ءَ۔ لانچی است کہ استی ہو۔ تو پریشان مبی، تو بھی ہمائیگی وڑا بے گونو۔ رگو، ما ہمے امید ءَ تئی کرا اتکگوں۔ مراد، منی یا سنگتی دکان ءَ گوں سامان ءَ بہا کنگا ایں۔ 15 لکھ ءَ بزوری۔ رگو، دکان منا زورگی ایں، بلے کاروبار ترا چلائینگی ایں۔ پریشان مبو مراد، تئی کاروبار ءَ من نہ چلائینی، گڑا کئی ءَ چلائینی؟ رگو، اے 15 لکھ ءِ چیک ایں، بزو ما روگا اوں۔ ترا اجازت ایں، تو نوں برو واو۔ کاروبار تئی دیما مانو، تو نوں برو واو۔ اچو گوشاں اللہ داں دیر نہ کن۔ نندگی جاگہ ءَ لوگ ءِ توکا رگو ءَ را 15 لکھ ءِ چیکے اتک ءُ سر بو۔ رگو نوں پاگل مبی۔ منی لوگ دگرے گی۔ نوں رگو وتی دل ئیگا کن۔ شروع ءَ وتی ای جنا کوہنینا لوگ ءَ وتی مولد کی دگہ نوجوانی گری۔ پاگل اوں مرچی ما۔ ابا، مگشی نارشتہ دار را بدے۔ ما وہ سورہ جند نہ کتا، ای مات چکوا ہر۔ ابا، اگاں تو سیر مہ کتی، من تی چون چک ترا شومیا جتا کہ تو منی چکے، ابا، ترا شومیا جتا۔ رگو تو گوبندا بنتگ، چکارا نارشتہ پیسہ نہ داتا۔ رگو! او رگو! رگو! ای ولی پشت سوچگا بو۔ چو بہ من موریا وارتو۔ ای مورو سکی شومی۔ ورے دادے نہ بر کہ آنائی زرینی۔ من و سروالا مردم، منا ورے اڈل، من تئی ورگا کٹی شومی تو۔ 5 لکھ ری دکان زوری، 10 لکھ وتی پتیکاں جمع کئی۔ روی دکان لے گا منے۔ بگو دئے سگریٹ بدے ماروان۔ چے؟ تو ہدا مردی سلیمانی چک نہ ئے؟ بلے من سلیمان چک، منی پت بلے زندگی نہ مرتا۔ گڑا اے گوستگیں ماہ ءِ توار اخبار ءِ توکا مانا کہ سلیمان وامداراں کشتا۔ زبے اے دگہ سلیمانی بوتا، من رد اوں۔ تو یک کاری بلے بکن۔ اے روگنا، آ شکراں، آ واد و چیزاں چیرکائی برو منی لوگا منی جنے دستا دے او۔ من تی جنا پجا نیاراں۔ تو برو لوگا، تئی دست ءِ سامان ءَ کہ گندی چو شاہینے گا اینجوکا، تو زانے اڑے کئی ہمیش اوں۔ ای دکان تو زو؟ تو زانے وش نئے کہ من زرتا؟ ما و سک وش اوں۔ اولا کنجوس کے گون بوتا، مارا وام نہ داتا، تو چون وام دیے؟ ما وام دیگ ءِ واسطہ پیداک بوتوں۔ ما چون وام نہ دیں؟ گڑا تو تکے مایا صبر کنے؟ ماہا نہ، ما سالا صبر کیں۔ اگہ سالا در نیاں ما سکی اوں، ترا معافی بھی کئیں نو۔ شریں، گڑا ما وتی چکاں دیم دیں، کایاں راشن براں۔ بیگا وتی چکاں دیم دے، تئی راشن تئی لوگا سر باں۔ رگو، کواٹ کالیاں، من کرا کاربار سک چلگا ایں۔ بیکری 20,000 بی؟ 20,000؟ فی الحال 500 گتا۔ سجیں کواٹ کالیاں تو 500 گتا؟ چے؟ تو زانے وام نہ دیئے؟ گیشتری سامان من وامان داتا۔ شریں، تو وام لکتگا؟ اے قلم سیاہی انت، من چے زوال بکی؟ اے وامدار و بمبئی نا، ہمے دیگاں گرینی۔ آ مراد، ٹوٹلی ءَ کپتے۔ رگو، دکان ءِ کاربار گوما نبی، من ریڈی زوری ٹماٹر بہا کئی۔ تو کہ مراد ٹماٹر کے بہا کنی، گڑا منی نوکری شو، من برویں۔ رگو، تو گون ئے گون، کٹگ نہ کٹگ منی قسمت ءَ لکھتا۔ اے منی واسطہ و خوشی ءِ گپے۔ ٹماٹر کہ تو بہا کنے، نارشت بو دگہ نیمگا مگیری۔ ارے رگو، تو اے 15 لکھ وارتاں وتی ارجاں جتاں، مردے دکان تو کٹینت۔ نوں بیچارگا ریڑی گوں چار دانا ٹماٹر بہا کن وتی چکاں لاپ داں۔ تو انگا وتی ترشتیں سرگا گوں ہمے ریڑی سرا نشتگے گوں؟ تاکہ پیمازی بنی استی، رگو چری ریڑیا چا ایر نئے۔ مئے دونانی براتیا بھی کس ختم کت نہ کتو۔ تو چونیا شر ہمے ریڑی دکا دیگا۔ ما کہ ترا شر نصیحت کہ کو، ما ترا گو ای رگو کرا مرو، ای گنجائے کرا مرو، تو گو کہ بلکہ منی دشمن آں۔ مرچی وتی حالا بچا گرم سرا ریڑی دکا دیگا ہے۔ گوکے پٹاں بچا، انچو ایداں پشتے پٹ بکگاں۔ اے بات بلکلا اے چی بو؟ چی؟ ایشرا اٹیک گے۔ سیٹھ؟ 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 اوہو، اے مردارا بھی کشتی وجہ، اے ظالم وجہ۔ اے 15 لکھ کا شے گار کو۔ منا شک بی اے اٹیک بو۔ رگو بدچ ریڈیا چا ایر اشی چک ترا کشاں۔ بدچ رگو۔ ہاں، مردے زرا نہ ہوا، دل ترکو کشت، نو تچے؟ مانے چکرے، مانے چکرے، اڑے نیلے۔ ہر کسا کہ شریں نصیحت گوش نہ داشت، آسری اے بی، انچو کہ ایشیں۔ راست گوشے سبزو، ہمے بی۔